راشد دیدار گندگاه سلام علیکم سلام چه حالی استوره واشی ڈاکٹر طبیعت واشی چون ہے تو حال احوال تی چیه راشد دیدار جندے ہو ہمیں ہاں ہمیں ہاں ہر وقت واٹس ایپ پہ فوٹو کا ہے ہاں راشد دیدار ہے نا پکا پجا ہوترا نا قلم چستباں سوال چستباں ہاں ہاں ٹھیک شی خیال کی او پتہ ہی جو سوال چستباں بگیب سکی روچی وعدے ترا بگیب سکی روچی وعدے ترا بازا موال چستباں او کپن کپن سائی گا ماو اسکار ہوں او ساری کپن میں مثال یہ مثال چستباں چن چن فون گرس مور زگانی گلا او رئیس سے جرام بلا چون بند واہ شمال چست بن کیا گواہی داتا وہ دیدار ببوش بارن دیدار ائی دانی روچا شمال چست بن واہ اڑے دیدار واہ